مندر وی سݙیندن۔ بدھ مت ہن جیڑھے ہندو ہن، اتھاں عبادت کریندے ہن۔ تے اے 2500 سال پراݨا مندر ہے۔ ایندی تباہی کیتی دریائے ہاکڑا نے۔ 2500 سال پراݨا اے مندر ہے۔ خزانے دی تلاش اچ آیا تے ایندی پٹھ کھوہ کیتوس تے ایندی اے ہݨ کنڈیشن ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، میں ہیں ٹائم سفر کریندا پیاں رحیم یار خان دے کنوں تقریباً 10 کلومیٹر دی دوری دے اتے پتݨ مینار، پتݨ مینار دا ہک علاقہ ہے۔ تے ہک سٹوپا، سٹوپا سݙیندن، بدھ مت سݙیندن، مندر سݙیندن۔ دریائے ہاکڑا دے کنارے دے اتے اے موجود ہے۔ تقریباً 2500 سال پراݨا مندر ہے، جیندے چ ہندو لوگ اتھاں کر پوجا کریندے ہن۔ تے ہندو لوگ پوجا کریندے ہن۔ تے اتھاں ہک کرنل ہا انگریز دور دے وچ، منچن، انگریز دور دے ہک منچن ہا، او خزانے دی تلاش وچ آیا تے او ہیندی پٹائی کھدائی کیتوس تے اینکوں تباہ کر ݙتوس۔ ہیں توں بعد ول ہاکڑا دریا رخ اختیار کیتوس ہیں سائیڈ تے، او وی ایندی مکمل طور تے بچی کھچی جیڑھی ہئی، او آہدے کباڑا کر ݙتوس۔ ہݨ صرف ہک خاموش عمارت ہے، خاموش جگہ ہے، جیڑھی خستہ حالی دی شکار ہے، بالکل ترٹی پھٹی ہے۔ اے ساݙے پراݨے وسیب کوں، مثال طور تے کلچر کوں، اے اجاگر کریندی پئی ہے۔ جیئں ہک پراݨیاں چیزیں چ ہوندی ہے، 2500 سال پراݨا اے مندر تے اے خستہ حالی دا شکار ہے۔ تہاکوں ݙکھیندا، میں اتھیں کر آ ڳیاں، تہاکوں ݙکھیندا جو بھئی ایندی اندرونی حالت کیا ہے، بیرونی حالت کیا ہے۔ اے سامݨے ݙیہدے پیو تساں، اے صحن ہے ایندا کہ جیڑھا ݙیہدے پیو، اے ٻہݨ دی جاہ ہے۔ کوشش انہیں پوری کیتی ہے جو بھئی اے تاریخی ورثہ ہے جیڑھا رہ ونڄے، لیکن دریائے ہاکڑا نے ایندی تباہی کیتی ہے۔ اے ہک پراݨی مسجد وی اتھاں کر کھڑی ہے، تاریخی مسجد ہے جیڑھی، او وی تہاکوں ݙکھیندوں۔ اے اوندے بیرونی مناظر ݙیہدے پیو سامݨے، تے اندر ونڄ تے ول تہاکوں او وی ݙکھیندوں جو بھئی کیا ایندی کنڈیشن ہے۔ میرا دوست، میرا ساتھی، اے ہر ٹائم میݙے نال ہوندے، اساں کٹھے سفر کریندے سے، اصغر خان گوپانگ۔ تے اے ویندے پیوں اساں سٹوپا، مثال طور تے مندر ہا جیڑھا ہندویں دا، تے اتھاں دریا نے وی تباہی کیتی، دریائے ہاکڑا نے۔ 2500 سال پراݨا اے مندر ہے۔ تے کرنل منچن، اوندا ناں کرنل منچن ہا، انگریز دور دے وچ او خزانے دی تلاش اچ آیا تے ایندی پٹھ کھوہ کیتوس تے ایندی اے ہݨ کنڈیشن ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، اے میݙے سامݨے ݙیہدے پیو سو، اے سٹوپا وی کجھ سݙیندن تے مندر وی سݙیندن۔ بدھ مت ہن جیڑھے ہندو ہن، اتھاں عبادت کریندے ہن۔ تے اے 2500 سال پراݨا مندر ہے، دریائے ہاکڑا دے کنارے دے اتے۔ رحیم یار خان کنوں 8 توں 9 کلومیٹر دی دوری دے اتے اے ہندویں دا ہک مندر ہا۔ تے دریا ہاکڑا وی اینکوں تباہ کیتا، ایݙیں دا جو رخ رکھیوس، او اینکوں تباہ کیتوس۔ نمبر 2، کرنل ہا انگریز دور دے وچ منچن، او اتھاں آ تے کھدائی کیتوس خزانے دی تلاش اچ، تے اوں وی ایندا کباڑا کیتا۔ تے ڄلدوں تہاکوں ݙکھیندوں، او میݙے نال ایئں جڑیے رہسو۔ تے اے ݙیہدے پیو تساں، سارا ترٹا پھٹیا پئے، خستہ حالی دا شکار ہے۔ تے میݙے نال ڄلو ول تہاکوں ایندے بیرونی مناظر ݙکھیندوں۔ اے ہندویں دا بدھ مت ہوندن جیڑھے ایندی عبادت گاہ انہاں دی 2500 سال پراݨی، 2500 سال پراݨی اے عمارت ہے۔ اے مسجد وی ہے سامݨے، او تساں ݙیہدے پئے ہوسو، میݙا اگر کیمرہ تہاکوں ݙکھا سڳدے تاں اے سامݨے مسجد کھڑی ہے سفید، ایندا ناں میکوں نہیں آندا، لیکن تے اے وی ہوں دور دی مسجد ہے۔ اے ݙٹھے وے سارا ترٹا پھٹا پئے، بالکل اے ݙٹھے وے ناکارہ، فرش ایندا مکمل طور تے تباہ تھی چکے۔ او تہاکوں اے ݙکھیندوں، اے نال آ ڳیوں اساں ایندے۔ اے 8 توں 9 کلومیٹر دی دوری دے اتے ہے۔ چدھاروں کچیاں وستیاں ہن، کچے گھر ہن ایندے۔ تے تقریباً مسلم وی ہن تے غیر مسلم وی ہن ایندے اچ، نال نال جیڑھی آبادی ہے۔ تے غیر مسلم وی ڈھیر ہن۔ اے ݙیہدے پیو، ترٹیا پھٹیا پئے بالکل، خستہ حالی دا شکار ہے۔ اے مندر ہے وے۔ اے ٻہوں ہی مشہور ہے وے۔ اے رحیم یار خان اگر کوئی وی آندے تاں اینکوں لازمی ایکسپلور کریندے جو بھئی اے پراݨی، جیویں آکھیجے تاریخی ہک جیویں آکھیجے عمارت ہے، 2500 سال پراݨی عمارت۔ تے جیرھا وی آندے اینکوں لازمی ݙکھیندے۔ تے تساں وی ݙیکھ گھنو۔ اے سامݨے ݙیہدے پیو سو۔ ایݙوں چاروں طرف تہاکوں ݙکھیندوں پیا، سارا بالکل ترٹا ہے۔ اے ٹائل وی لڳی ہوئی ہے ایندے اتے، کوئی پتلے قسم دی لڳی ہوئی ہے، سلھ ݙیہدے پیو سو تساں۔ اے اینکوں اساں ٹائل ہی ڳݨسوں۔ اے ٹائل آلی کار ہے، لمبی، اے ہک، اے ݙو ڳٹھیں دی ٹائل ہے، جیویں آکھیجے۔ اے ہک، اے ݙو ڳٹھیں دی ٹائل ہے، اے ایندی ݙو ڳٹھیں دی ایندی لمبائی ہے۔ تے تقریباً ہک انگل دی ایندی ایں تے چوڑائی ہے۔ اے ݙیکھو، اے ہیں دور دے وچ اے ٹائل نہیں بݨ سڳدی۔ ݙیکھو کتنا اینکوں تراشیا ڳئے خوبصورتی نال، بڑی مضبوطی نال۔ 2500 سال پراݨا مندر۔ ݙیکھو سارا ترٹ پھٹ ڳئے۔ اے انہیں دی عبادت گاہ ہئی، جیویں کہ مندر ہا۔ بقایا دوستو، جیویں محبتاں ݙکھیندے وے، ایویں ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو۔ تے اے 2500 سال پراݨا مندر تہاکوں ݙکھیندا پیاں میں۔ اے میݙی مکمل جیڑھی ویڈیو ہے، تساں یوٹیوب چینل تے ݙیکھسو، وکھرا ولاگر تے۔ اے جوان وی آئے ودے، اے وی میݙے خیال ہے کوں ݙیکھݨ ہے۔ اتھاؤں دے وے تساں؟ مقامی ہے وے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ او کیڑھی مسجد دا ناں کیا ہوندا؟ او وی مندر ہے؟ اچھا، اُݙے آوݨ ݙیندے؟ اچھا، اچھا، اچھا۔ چلو، او وی مندر ہے، او وی تہاکوں ݙکھا ݙیندوں دوستو، اُݙے ہی ویندے پیوں اساں۔